مومنین کرام، امام باڑہ، مسجد صرف سجدے واسطے، صرف امام حسین علیہ السلام دی مجلس سݨݨ واسطے نہیں بݨائے ویندے۔ مجلس دا کیا کم ہے؟ امام مسجد دا کیا کم ہے؟ نماز تے یا جمعے نماز تے او کیا ڳالھیں کریندے؟ امام بارگاہ دے وچ کیا ڳالھیں تھیندن، کیا ڳالھیں نہیں تھیندیاں، تساں سݨدے رہ ویندے ہو۔ اصل دے وچ جیڑھیاں ڳالھیں حاجی شیر محمد خان کر ڳئے ہن، او ساریاں ساݙے دین دے نال تعلق رکھدیاں ہن۔ ایں کچہری وچوں جتھاں ساکوں نماز دا، روزے دا، حج، زکوٰۃ دا، انسانیں دی خدمت دا پیغام ملدے، اتھائیں اے وݙا پیغام اے ملدے، کیا اساں دھیریں کوں حق ݙتے، بھیݨیں کوں حق ݙتے؟ وراثت انہاں دی کھا تے نسے ڳئے؟ اساں کون ہیں؟ اللہ آکھے ݙیو، رسول آکھے ݙیو، اساں قبضہ کیتی کھڑوں۔ بکھ مر ویسوں، ساݙے ٻالیں کوں کیا تھیسی؟ ساکوں ڈھیر پتہ ہے، اللہ سئیں کوں پتہ کائنی؟ پتہ ہے۔ اے ڳالھیں امام باڑے وچوں تھیندیاں ہن۔ اے پیغام کون ݙیندے؟ امام بارگاہ دے وچ ذرا ذاکر ٻیٹھے، عالم ٻیٹھے، او ݙسیندے کہ اے لوگو، اپݨی زندگی کوں ایویں گزارو جیویں محمد اور آل محمد گزریندن۔ وراثت اچ مولا علی، امام حسن حسین چوکھیاں زمیناں چھوڑ ڳئن، یا کر ڳئن اپݨے ٻالیں کوں، اے 5 مربع فلانے دے ناں ہن، فلانے دے ناں ہن۔ ایویں ہمسائیں دے ٻئے وی حقوق ہن۔ کیا اساں ہمسائیں دی عزت ناموس دے محافظ ہیں؟ کیا اوندے مال رزق دے محافظ ہیں؟ اگر کائنی تے اساں اپݨے اندر جیڑھی خامی موجود ہے، محسوس پئے کریندے ہیں خامی کوں، ایں خامی کوں اساں دور کرݨا ہے۔ لہذا امام باڑے دا کم صرف امام حسین دے ݙکھ بیان کرݨ نہیں، بلکہ اوندا پیغام ساݙی زندگی کوں پاک کرݨ ہے۔ او زندگی کیویں پاک تھیندی ہے؟ اگر کوئی شرابی ہے تاں اونکوں شراب کنے روکو، بد کردار ہے تاں اوندے کردار کوں صاف کرو، کہیں دے گناہ دے وچ شریک نہ تھیوو، کہیں دے گناہ دے رازدار نہ بݨو تاکہ اونکوں تݙ ملے جو او ولا اپݨی برائی کوں اڳوں تے ٹورے۔ اے ساریاں چیزاں اسلام دے نال تعلق نہیں رکھدیاں۔ چور دا یار نہ بݨو، ورنہ او چور ٻیا چوریاں کریسی۔ ایویں قبلہ سئیں ݙس ڳئن حاجی صاحب، قاتل دا جیڑھا یار ہے، او پوری انسانیت دے قتل دا ہے۔ اساݙی ڈیوٹی جیڑھی ہے، او ایہا ہے کہ اساں پوری انسانیت دی حفاظت کرݨی ہے۔ کیا کرݨی ہے اساں پوری انسانیت دی؟ اے ساݙے ذمہ واری اچ شامل ہوندے۔ اساں اپݨے ٻال کنے لا اپݨے بزرگ تک اونکوں احترام ݙیوں۔ ٻال تے شفقت دا حکم ہے، وݙے دے احترام دا حکم ہے۔ اے کتھوں ملدے پیغام؟ امام باڑے کنے ملدے، مسیت وچوں ملدے۔ اے جیڑھا اساں خیراتاں کریندے ہیں، نیازاں کریندے ہیں۔